كابر حقون كاب كاربان فوتوتو محازتو زلهم سومياتات حقي تعدينكم زمتاهم بشم عشان نافي بتعمين إحنا ولدون بيتسب بتعمينا دسيلنا سلدين قاعد حن متاهم سلدي كنت تصل كلنا أنا عشان نافي بتعمي مجرم إيود خكلنا تستقلت بقطمي هون بتكبر صحيفه وزلو بتعمي صبغيو نخالي سوون كمهر زخيل نخالي من اسي مرأياك هون زخيل مصحفي صحيفه سلذي بنحنا بتعمينا كم زي عينة السرارحة بتعمينا نحقوث سلذي تزنورو دكتور والداي او نيرو نفالتنا انا وانت درجتي فلطو نيره بناي تصتا غداي او كاتاتو نيره قدم بناي يونيفرسيتي مغله اللي دكتور والداي اللي دكتور دنجلون بسومياتات بحلافነት او كندي من اسي يغغم نيرو كندي من اسي بمسته بحشش بشغارا بستفالاله ولفي بطعمين ابزيدل ነገር من اسي إيد كان إجر خان قرارينو كف زبل سوس كندي سبت هانيس إياه هذا سلذا قارات بمخنيات كنتات بمخنيات نايتو وقتي كم تفلطوا سلذا قارات أي تدرجة تنبر كندي من إسي أو تهانيس إياه كندي من إسي تجاجم إياه كندي سومياتاتون أو صريح مليو سلذي عشان نافون تازبلا تخكل إياه نازية اللي نجر بتحيو كله بكفتات ناي ولدون زقات نجر الليو أي كفتات ناي ولدي ناي تهذا قلعو ناي تهذا سنة سرعات كم يجري مهار كم يجري أطو كم يجري وفر كتطر ناي ولدي سنفنا أو نحناون عبي سنفنا نيرنايو سلذي تي كافتو نحنا ذكورنا يجن تسوز جورو أسرار حيز ولت بقالسو تطاويو ناوزو خونتات زي حجز جابرون زدقفو حج منقسون زدقفو أسرارها صريح زامت حفزيا سعيروك سرحا خيلو سلذي نحنا كم زي عينة مصحف نقول من إسي نقول مرأي خون زغل كله ختكملا كابزيا بزح سف زمهر سلذلو سلذي كم زي عينة مصحفو كم زي عينة تكبار أسرارها مسرحو بتعمي أنا بقليون بتعمي دسيلني حاجوسي وسنيولن كل بيتسب حاجوسيو كله زلهم زمتهم بيتسوون حقوساتهم سلذي كم دي عينة سرارها كل مدلهم سلذي أنا يغني اللي بتعمل دس سلذي ولني يغني اللي بيت كريستيان بالتفلالي عينة ملكو سب نامدحان قدنا حلافنة النيوة تولدي نامدحان حلافنة النيوة بعبيو تولد اللي تحنا له منجدي كالتفلالي عينة منجدي هم تعنتو ممر ولداي لا جلس ولنا برا سوس حمامي ناسوس حمام فيزيكالي بتشايوني spiritually لحمامي بمنفساو لحمامي بسجا بتشايوني سلزي سوس لسجا بتشايوني لتك لمنفس ليلتك سلازي سوس بمدر بتشايخوني لك تقطع الجبركا بمنفس مالت بسمايله لك تقطع الجبركا ناسوس وصيتو امدر بتشا لبق يخوني اب سمايله تطياقي لك تخوني جبركا غدات نيوي مالت بخالي بالا سو سوس غد كلو لسغاله يتقعيو منفس لا يتقعيو سلازي نا كلتيو حمامي بحصيو ناسجا حمام بتشاي هوني جلجل حمامات ناسجا حماماتي سوس جن أبزحتي وسوس مبزحتي وسوس لنفس لا لتك حمامي سلازي أمراوي حمام من الغنا أكلاوي حمام من الغنا كله منفساوي حمام لا يسوس سلازي بيت كريستيان سبات كاب أمراوي حمام منفساوي حمام سجاوي حمام نسألك وصو نامجبار حلافنت نامجبار قدر نيوا قليل لبحال قدر يواني عشان في امتعنتو ممر والدايلا جلس ولنا برا بقطتا لبيت كريستيان يمزيو
የስታውስ ቅድም ህንደይ ዓመት ምዃኑ ምናልባት ግን ብጣዕሚ ጸኒሑን ካብ ልመጽ ቤተክርስቲያን ምስ መጸ በቀጥታ መንፈሳዊ ትምህርትታት ክመሃር የለስታውስ አና ሓደ ክልተ ትምህርትታት ኮርስታት ይበዩ ነርሹ ኣብ መጀመርያ ክመጽእ ከሎ ምስ መሓዙቱ ምስ ሕዋቱ ኣሓቱ ማለት ልነበሮ ምንቅስቃስ ብግልጺ ይልናገር ነይሩ ኣብ ኣውደ ምሕረት ወጽዩ ወይም ሕቶ ክልከሎ ይደውጽዩ ልነበረ መንነቱ ብግልጽ ይልናገር ነይሩ ታይ ማለት ዲዩ ሰብ መጀመርያ ካብ ሕማም ልክወጽእሲ ሕማሙ ከአምንሉ ክኽእል እንእዎ ማለት አሸናፊ ሕማሙ መጀመርያ አሚኑሉ እዩ ፈሊጥዎ ይተረድይዎ ሕማሙ ምስ አመነ ድሓር ልክድሕን ነፃ ልክወጽእ ልኸዶ ኸይድ ብጣዕሚ ሰናይ ልበሃል ኸይድ ቤተ ክርስቲያን ተቀቢላ ለአሸናፊ አምሂራቶ መብዛሕትኡ ጊዜ ወፂኦም ተመሊሶም ላብኡ ለኣትዩ ሰባት እንእዎ አሹ ባዕሉ ክምስክር ክእል እዩ ተመሊሱ ላፍቲ ህይወት እሱ ልከይምለስ ና ቤተ ክርስቲያን ግደ ብጣዕሚ ዓብይ እዩ ቀሊል ልበሃል ግደ ይኾነ ሃምና ባዕሉ ጥንካረ ለለሎ ኮይኑ ማለት እዩ ና ባዕሉ ድሌት ለለሎ ኮይኑ ማለት እዩ እግረ መንገደይ ና ቤተ ክርስቲያን ጻዕሪ ጋዕሪ ለኤል ምስክር ለለኹ በኸለ ይባላ ስለዚ መጀመሪያ አምሂራቶ ልተፈላለየ ትምህርቲ ሂባቶ ያ አምሂራቶ ያ ምሰምሃረቶ በህይወቱ ለነፍሱ ክጠቀም ልኽእል ፍልጠት ለሒዙ እዩ ተመሳሳሊ ስነ ምግባሩ ለቀይሩ እዩ ከተምህሮ ከላ መቼም ሰብዩ ብስጋ ልጎድሉ ሓደ ጉዳያት ክሉ ይኽእሉ እዮም ኣብ ቤተ ክርስቲያን ልነበሩ ኣሕዋትና ሓት ብልተኻኣሎ መጠን ሓደ ሰብ ስራሕ ዕድል ከግኒ ብልኾነ መንገዲ ልንክንቀሳቀስ ናብ ዓላላ ኸደቱ ለነበረት ክያዱ ነይሩ ቤተ ክርስቲያን ተመሳሳሊ ብልኾነ መልክዑ አምርዕያቶለ ስለዚህ ምስጋና ይግባእ እዛ ቤተ ክርስቲያን እዚኣ አምርዕያቶለ መርዓቱለ ካብ ምንታይ ይግኒዋ ካብ ቤተ ክርስቲያኑ ይግኒዋ ካብ ባዕሉ ካፍታሱ ልመሃረላ ልነበረ ምስኡ ልተመሃረት ባቾም ክፈላለዩ ይኽእሉ እዮም ጊዜኦም ክፈላለዩ ይኽእሉ እዮም ምስኡ ግን ልተመሃረት በዓልቲ ቤቱ ተገልግል ነበረት በዓልቲ ቤትም ተሞርዒዩ ማለት ስለዚህ ቤተ ክርስቲያን በስርዓተ ቁርባን ልክሙርዓ ገይራቶ ዘሚራ ኣብ ዝተፈላለዩ ሚዲያታት ሪኹም ወይኹም ዘሚራ ላብዚ ክብርሱ ልክበቅዕ ገይራቶ ማለት እዩ ክሳብ ሕዚ ተመሳሳሊ ብልኾነ መልክዑ እሱ ለምስኣኒዮ እሳለለ ኣብ ጎድኑ እንያ ስለዚህ ታይ ክብል ደልየ ቤተ ክርስቲያን ትውልዲ ናምድሓን ዓብይ ግደ እንይዋ ኣብያተ እምነት ትውልዲ ናምድሓን ዓብይ ግደ እንይወን እዚ ክትሓዝ ለለዎ ነገር እዩ አሸናፊ ሃምስሙ ሰዓሩ ኮይኑ አሸኒፉ ልትሕማምሱ ሲዒሩ ለኻልኦት ኣሕዋቱ ኣብ ሱስ ለለው ሰባት ልከውፅእ ብልተኻኣሎ መጠን ታ መጽሓፍ እዚኣ ጽሒፉ ነይሩ ቅድመ ምውፃእ ገና መጀመርያ ክጽሕፋ ከሎ ጽሒፉ ምስ ወደ በተለይ ምስ ፊደላት ልተሓሓዘ ነገርና ምስ ሓደ ታ መጽሓፍ ልምልከት ርኤያ ነይረ ሰናይ ልኾነ ካብ መጀመሪኡ ጀሚሩ ክሳብ መወዳእቱ ሰናይ ልኾነ ትሕዝቶ ነይሩ ጽቡቕ ትሕዝቶ ነይሩ ሃምና መጀመርያ ጸሓፍነት ብጣዕሚ ብዙሕ ድካሚ ልበሃል ውፃእ ውረድ ለሓለፈ ምዃኑ እዩ እንርድኡ ስለዚ እቲ መጽሓፍ እዚ ለኻልኦት ሰባት ተመክሮ ክኾን ልኽእል መጽሓፊ ኢልና ንቀበል እሞ አሸናፊ ካብ ብሕዚ ተመክሮ ከካፍል ልኽእል ሰብ እዩ ኢልና ተስፋ ንገብር ኣብ ጎድኑ ብዙሓት ሰባትም ልህሉ ተስፋ ንገብር ስለዚ ልህልዎም መርሃ ግብርታት ህሉ እዩ ትልምታት ክህሉ እዩ ስለዚ ቶም ትልምታት ሳቶም ልክፍጽሞም ኣብ ቀጻሊ ሽቱ ልክፍጽም መንግስታዊ ልኾኑ ትካላት ኣብያተ እምነት ካልኦት ሰብሃፍቲ ኣብ ጎድኑ ከም ልኾኑ ተስፋ ላገበርና ስኻ ለለ ተመሳሳሊ ብልኾነ መልክዑ ና መጀመርያ ከምቤና መወዳእታ ከም ለይኾነ ተረዲእኻ ልቐጻሊ ካልኣይ መጽሓፍ ሳልሳይ መጽሓፍ ምትካፍልና ተስፋ ንገብር